ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيىسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. خىتاينىڭ تەشۋىقات ۋىدىيولىرى قاتتىق تەنقىدكە ئۇچرىماقتا. ماركو روبىيو ئامېرىكا تىنچلىق گۇرۇپپىسىنىڭ خىتايدىن چېكىنىپ چىقىشىنى ئالقىشلىدى. يەر شارىنىڭ ھاۋا تېمپېراتۇرىسى بارغانسېرى يۇقىرى بولماقتا. ئەزەربەيجاندا قانۇنى سۇلتان سۇلايمان دەۋرىگە ئائىت ھۆججەت تېپىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. ئەركىن ئاسىيا رادىيوسى خەۋىرىدە خىتاينىڭ شىنخۇا ئاگېنتلىقى، يەر شارى ۋاقىت گېزىتى قاتارلىق ھۆكۈمەت ئاخبارات ۋاسىتىلىرى يېقىندىن بۇيان چەت ئەللەردىكى بىر قىسىم ئۇيغۇر پائالىيەتچىلەر ۋە لاگېرلارغا سولانغانلار ھەققىدە گۇۋاھلىق بەرگەنلەرنىڭ يېقىنلىرى سۆزلىتىلگەن تەشۋىقات ۋىدىيولىرىنى كۆپلەپ تارقاتماقتا. 20-يانۋار كۈنى يەر شارى ۋاقىت گېزىتى يەنە شۇ خىل ۋىدىيودىن بىرنى تارقىتىپ، چەت ئەللەردىكى ئۇيغۇر يېتەكچىلىرىدىن رابىيە قادىر خانىمنىڭ پەرزەنتلىرى، كېلىنلىرى ۋە شۇنداقلا ئاچىسى كۆرسىتىلىش بىلەن بىرگە، ئۇلارنىڭ رابىيە قادىر خانىمغا قارشى قىلغان سۆزلىرى قويۇلغان. مەزكۇر ۋىدىيودا يەنە رابىيە قادىر خانىمنىڭ جىيەنى، ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ رەئىسى قۇزات ئالتاينىڭ دادىسىمۇ كۆرسىتىلگەن بولۇپ، قۇزات ئالتاي 2 يىلدىن بېرى دادىسىنىڭ ئىز-دېرىكىنى قىلىپ كېلىۋاتقان ئىدى. ۋىدىيودا قۇزات ئالتاينىڭ دادىسى، يەنى رابىيە قادىر خانىمنىڭ ئىنىسى مەمەت قادىر ئوغلى قۇزات ئالتاينىڭ پائالىيەتلىرىنى ئەيىبلەشكە سېلىنغان. ۋىدىيو تارقىتىلغاندىن كېيىن قۇزات ئالتاي ئىجتىمائىي تاراتقۇلار ئارقىلىق بۇ ۋىدىيوغا ئىنكاس قايتۇرۇپ، ئۆزىنىڭ 2 يىلدىن بېرى ھېچقانداق ئالاقە قىلالمايۋاتقان دادىسى مەمەت قادىرنى ساق-سالامەت كۆرگەنلىكىدىن خۇشال بولغانلىقىنى ئىپادىلەش بىلەن بىرگە، خىتاينىڭ بۇ ئويۇنىنى قاتتىق ئەيىبلىگەن. خىتاي ھۆكۈمىتى يېقىندىن بۇيان مۇشۇ خىلدىكى ۋىدىيولارنى كۆپلەپ تارقىتىپ، چەت ئەل ئاخباراتلىرىدا شەرقىي تۈركىستاندا يۈز بېرىۋاتقانلارنىڭ يالغانلىقىنى ئىلگىرى سۈرمەكتە. ھالبۇكى، خىتاينىڭ بۇ ھەرىكىتى كۆزەتكۈچىلەرنىڭ كۈچلۈك تەنقىدىگە ئۇچرىماقتا. ژۇرنالىست ۋە تەتقىقاتچى لۇئىسا لىم ئاۋسترالىيەنىڭ ABC تېلېۋىزىيەسىنىڭ بۇ ھەقتىكى زىيارىتىگە قايتۇرغان ئىنكاسىدا، بۇنداق ۋىدىيولاردا سۆزلىتىلگەن كىشىلەرنىڭ شۈبھىسىزكى مەجبۇرلاش، تەھدىت سېلىش ئاساسىدا سۆزلەيدىغانلىقىنى، يېقىندىن بۇيان نيۇ يورك ۋاقتى گېزىتى ۋە باشقا ئاخباراتلاردا كىشىلەرنىڭ لاگېردىن ۋاقىتلىق قويۇپ بېرىلىپ، مۇشۇنداق ۋىدىيولاردا سۆزلەشكە سېلىنىۋاتقانلىقى، بۇ كىشىلەرنىڭ سۆزلەشتىن باشقا چارىسى يوقلۇقى ھەققىدە خەۋەر بېرىلگەنلىكىنى بىلدۈرگەن. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى باشلىقى ئۆمەر قاناتمۇ خىتاينىڭ يۇقىرىقىدەك ۋىدىيولۇق تەشۋىقاتلىرى ھەققىدە قىلغان سۆزىدە، بۇنداق ۋىدىيولارنىڭ نەتىجە قازىنالمايدىغانلىقىنى، تەرەپسىز كۆزەتكۈچىلەرنىڭ بۇنداق ۋىدىيولارغا ئىشەنمەيدىغانلىقىنى بىلدۈرگەن. قۇزات ئالتاي بولسا ئىجتىمائىي تاراتقۇدىكى ئىنكاسىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ھەرىكىتى بىلەن ئۆزىنىڭ پائالىيەتلىرىنى ھەرگىز توختاتمايدىغانلىقىنى تەكىتلەش بىلەن بىرگە، خىتاينىڭ بۇنداق ۋىدىيولارنى تارقىتىشىنى چەت ئەللەردە ئېلىپ بېرىلىۋاتقان پائالىيەتلەر ئېرىشكەن مۇھىم نەتىجە دەپ كۆرسەتتى. ئامېرىكا ھۆكۈمىتىگە تەۋە چەت ئەللەرگە ئىجتىمائىي، ئىقتىسادىي ۋە تېخنىكا ياردەملىرىنى كۆرسىتىدىغان تىنچلىق گۇرۇپپىسىنىڭ باش شتابى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئۆتكۈزۈش قىلمىشى تۈپەيلىدىن ئۆتكەن ھەپتە ئۆزلىرىنىڭ خىتايدا ۋەزىپە ئۆتەۋاتقان خادىملىرىنى 2020-يىلى ئىيۇندىن باشلاپ پۈتۈنلەي چېكىندۈرۈپ چىقىدىغانلىقىنى ئېلان قىلغان ئىدى. ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى ماركو روبىيو بايانات ئېلان قىلىپ، ئۆزىنىڭ بۇ قارارنى قىزغىن ئالقىشلايدىغانلىقىنى بىلدۈردى. شۇنداقلا ئامېرىكىدىكى ئۇيغۇر پائالىيەتچىلەردىن فۇرقەت جەۋدەتنىڭ ئاپىسى ھەققىدىكى فىلىمنى كۆرگەندىن كېيىنكى تەسىراتىنى بايان قىلىپ، بۇنىڭ ئۇيغۇرلار دۇچ كېلىۋاتقان رېئاللىق ئىكەنلىكىنى، خىتاي كومپارتىيىسى ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنىڭ مىللىي ۋە مەدەنىيەت كىملىكىنى سىستېمىلىق يوقاتماقچى بولۇۋاتقانلىقى، ھازىر ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىنى ماقۇللۇقتىن ئۆتكۈزىدىغان پەيتنىڭ يېتىپ كەلگەنلىكىنى كۆرسەتكەن. مەلۇم بولۇشىچە، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ ئۆز ئائىلىسى ھەققىدىكى ئاشكارا گۇۋاھلىقلىرى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قانداق زۇلۇم سېلىۋاتقانلىقىنى دۇنياغا پاش قىلىشتا زور ئىجابىي ئۈنۈم پەيدا قىلماقتا. ئامېرىكا ئالىملىرى يېقىنقى 10 يىلنىڭ يەر شارىدا ئۆلچەنگەن ئەڭ يۇقىرى تېمپېراتۇرا مەزگىلى ئىكەنلىكىنى ئېلان قىلدى. ئامېرىكا ئالەم قاتنىشى ئىدارىسى ناسا بىلەن دۆلەت ئوكيان ۋە ئاتموسفېرا ئىدارىسى يەر شارىنىڭ قۇرۇقلۇق يۈزى ۋە دېڭىز تېمپېراتۇرىسىغا مۇناسىۋەتلىك مەلۇماتلارنى ئېلان قىلغان. مەلۇماتلاردا كۆرسىتىلىشىچە، 2010 ۋە 2020-يىللار ئارىسىدا يەر شارى تېمپېراتۇرىسى ئوتتۇرىچە 14,7 گرادۇس بولۇپ، بۇ 20-ئەسىرنىڭ ئوتتۇرىچە تېمپېراتۇرىسىدىن 0,8 گرادۇس يۇقىرى ئىكەن. 2019-يىلى 140 يىل ئىچىدە ئىككىنچى ئەڭ ئىسسىق يىل بولغان. نۇرغۇن ئالىملارنىڭ بىلدۈرۈشىچە، يەر شارىنىڭ ئىسسىپ كېتىشى دالا ئوت ئاپەتلىرى، مۇزلۇقلارنىڭ ئېرىشى ۋە شىددەتلىك ھاۋا رايىغا چېتىشلىق بولۇپ، كېلەر يىلى، يەنى 2021-يىلى ھاۋا تېمپېراتۇرىسى تېخىمۇ ئىسسىق بولىدىكەن. ناسانىڭ گوددارد ئالەم تەتقىقاتلىرى ئىنستىتۇتى مۇدىرى كاۋىن شىمىت 1960-يىلىدىن تارتىپ ھەر 10 يىلنىڭ ئالدىنقى 10 يىلدىن تېخىمۇ ئىسسىق بولغانلىقىنى بىلدۈرۈپ، كۆمۈر، نېفىت ۋە گازنى يېقىلغۇ قىلىش سەۋەب بولغان سەھرا گازىنى كونترول قىلمىغۇچە ھەر يىلى ھاۋا تېمپېراتۇرىسى ئۆرلەيدۇ، دېگەن. ئەزەربەيجان دۆلەتلىك پەنلەر ئاكادېمىيىسى قوليازمىلار ئىنستىتۇتىنىڭ ئارخىپىدىن قانۇنىي سۇلتان سۇلايمان دەۋرىگە تەۋە بىر مۈلۈكنامە تېپىلغان. قانۇنىي سۇلتان سۇلايماننىڭ مۆھۈرى بار بولغان دىۋانى خەت نۇسخىسى بىلەن ئوسمانلى تۈركچىسىدە يېزىلغان ھۆججەتتە ئانادولۇ ۋە رۇم ئەلىدە بەزى كىشىلەرگە پادىشاھ تەرىپىدىن زېمىن بېرىلىشى مەسىلىسى تېما قىلىنغان. ھېبىنامە ياكى مۈلۈكنامە دەپ ئاتىلىۋاتقان ھۆججەت قارا، ئالتۇن ۋە كۆك رەڭلەر ئىشلىتىلىپ، 1566-يىلى ئىستانبۇلدا يېزىلغان بولۇپ، كەڭلىكى 30، ئۇزۇنلۇقى 180 سانتىمېتىر كېلىدىغان ھۆججەتنىڭ ئاستىدا ئۆز دەۋرىنىڭ ۋەزىرلىرى پەرتاۋ پاشا ۋە فەرھاد پاشا بىلەن قازى ئەسكەرلەر ئەھمەد ئەپەندى بىلەن ھۈسەيىن ئەپەندىنىڭ ئىمزالىرى بار ئىكەن. قوليازمىلار ھەققىدە ئىنستىتۇتنىڭ مۇئاۋىن باشلىقى پروفېسسور دوكتور پاشا كەرىموف بايانات بېرىپ، ھۆججەتنىڭ ئارخىپقا قاچان ۋە قانداق كەلگەنلىكىنىڭ ئېنىق ئەمەسلىكىنى ئېيتقان. تۈركىيەدىكى ئارخىپلاردا ئوسمانلى دۆلىتىنىڭ 10-پادىشاھى قانۇنى سۇلتان سۇلايمان دەۋرىگە ئائىت مۇشۇنىڭغا ئوخشاپ كېتىدىغان ھۆججەتلەرنىڭ بارلىقىنى بىلدۈرگەن كەرىموف، ئەزەربەيجان ئارخىپىدىمۇ بۇنداق بىر ھۆججەتنىڭ تېپىلىشىنىڭ ئۆزلىرىنى سۆيۈندۈرگەنلىكىنى بىلدۈرگەن. مۈلۈكنامىنىڭ ئوسمانلى قانۇن تارىخى تەتقىقاتلىرىغا نىسبەتەن مۇھىم بىر ماتېرىيال ئىكەنلىكىنى قەيت قىلغان كەرىموف، ھۆججەتنى ئەسلىگە كەلتۈرىدىغانلىقلىرىنى سۆزلىرىگە ئىلاۋە قىلدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.